السلام عليكم ورحمة الله وبركاته، نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، تنغادا مسي نيانا شسيغو بيبو نيباري جماني توجاني ها ألو ما تمياتني ألو ما ممياتني بشدي جماني توجاني ما درو شريف كوميم يا بابا تمام يا جي صلى الله عليه وسلم يا بوما درود جي بوما الله يا رحمة وسي جي تو بوما جامع مغفرة دعا سي جي غو فرشتاري غا تومي لي مي جنت ما تو يا سنتا سي جي غو الله هم يتن بيرو مولي مي تو جاني جماني ما درو شريف اچين تتون فد علي تا غو تا مي سوين تو مقوين لونغي تو غو الله بيما جنت كو تو ميا لي مي اري جنت کو تو مين بي رو ما تو ها الله مي کنو مولي مي درو شريف کو ميا ميا پاپا اتور بي تاو چاني ما درو شريف کو ميا ميا پاپا ربي الاول لا لے پھر دے تو جاو مو پو بي رو درو شريف کو پاپا درو شريف ميا ميا پاپا مي سوئي ميا ناما نور شي مي درو شريف ميا ميا پاپا مي سوئي سيچانا مو کو الله چي مي مي درو شريف ميا ميا پاپا مي سوئي روزي رہ ما الله برکت کو چي مي مي درو شريف ميا ميا پاپا مي سوئي قیامت نے چاہیے حشر میدان میں تمنو نینا میں نیگوں یا میں درو شریف میں میں اپا میں سوئی تمنو لنے تائی میں کوسر یہ گو تو کھویا میں درو شریف میں میں اپا میں سوئی عرش یہ آواتا گو اللہ چیمی نو مولے میں درو شریف میں میں اپا میں سوئی قیامت نے چاہیے تمنو شفاعت کو یا میں اری تو تو چانے جمانے ما اتوبے درو شریف کو پھپا سورہ کہف کو لے پھایا میں سورہ کہف دبولوں کو اسا سو پھا میں سوئیں اللہ نور تکو کو چیمی نو مولے میں اسا کنے آیت نے اسو کنے آیت کو پھا میں سوئیں دجالیہ فتنہ گا نے اللہ تھیں دے نو مولے میں جمعہ نماز پھا پی رہنا سبحان اللہ العظیم و بحمده سبحان اللہ العظیم و بحمده دی ذکر دو گو پھمے اچھیں تیا پھمے سوئیں گناہ باؤں تتیں گو اللہ معاف لو دو مولے میں امی گناہ تاؤنے تاؤنے افی گناہ تاؤنے تاؤنے گو با اللہ معاف لو دو مولے میں لگاؤں ناو اصلا نماز پھا پیرے ناو ما درو شریف اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وسلم تسلیما دی درو شریف کو اچھیں شسے پھمے سوئیں نے پہنچے سے گناہ ری گو اللہ معاف لو دو مولے میں ناو جمعہ نماز پھا پیرے ناو کانے نے وہ نے اچھیں اتویں تھی قل ہو اللہ گو کنے چاہیے قل اعوذ برب الفلق کو گا کنے چاہیے قل اعوذ برب الناس کو گا کنے چاہیے پھلے میں سوئیں دبا تو نہ ما یوتی چالا میں نا گہانی آفت بے بلا رے گو یوتی چالا میں بے بلا آفت تے گانے اللہ تھے دینو بولے میں ارے تو جمانے پاسے لوا میں آمادے کو مپیا مکوے لوپا درو شریف کو لے میں پھپا رب الاولا پھدے تو پورا درو شریف کو پھپا اچھیں تو ہاں جز اللہ ان محمد صلی اللہ علیہ وسلم بما ہوا اہلو چنو پھدرو لائی پھا لائی بار جائی جز اللہ ان محمد صلی اللہ علیہ وسلم بما ہوا اہلو دی درود کو تجھے پھلے یوں نے فرشتہ رہا کمیا تو قوم کورو گو یین موالی میں ارو درود شریف کو پاپا میمیا پاپا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ